اے واقعی اس دریا دا تل ہے، دریائے ہاکڑا۔ تے اے میرے خیال ہے 9 کلومیٹر دی دوری تے ہے رحیم یار خان۔ جی یار، اے رحیم یار خان تھوڑا بڑے، پہلے نوشہرہ ہا۔ اے نوشہرہ ہا؟ جی ہاں، اے پہلے شہر اے ہا۔ ہاں۔ ولا جمل اے اتھوں ختم تھیا۔ جی ہاں۔ ولا او نوشہرہ معنی نو دکاناں اوندے وچ۔ اچھا، نو دکاناں۔ السلام علیکم دوستو، جیئں تہاکوں او مندر ݙکھائے سے تے گوگل وی ݙسیندا پیا ہا جو بے اے مسجد ہے، لیکن ایں کنوں پہلے اے اتھاں کر مندر ہا، اتھاں عبادت گاہ ہئی انہیں دی، جیئں کہ جیڑھے ہندو ہن، انہیں دی عبادت گاہ ہئی۔ تے اے استاد صاحب کھڑے ہن اتھاں کر، تساں پڑھیندے وے ٻالیں کوں؟ کیا ناں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ میرا ناں محمد شفیع۔ محمد شفیع۔ اچھا، اے تساں مسجد چوکھا عرصہ تھئی ہے، اے آباد تھئی ہے؟ مسجد اے تاں پہلے بݨیل تاں 200 سال پراݨی ہے۔ 200 سال پراݨی؟ جی ہاں، تے اچھا۔ ٻئے کجھ تاں 6 سال تھی ڳئے۔ تہاکوں اتھاں کر امامت کریندے ہوئے 6 سال تھی ڳئے؟ جی ہاں، میں 2020 دے وچ آیا۔ اچھا، 2020 دے وچ آئے وے۔ تے اے پہلے اتھاں کر ایہا جیڑھی مسجد ہے، اے مندر ہا؟ جی ہاں، اے مندر ہا، اے شہر ہا پورا پتن پور۔ پتن پور، اے پورا شہر ہا۔ جی ہاں۔ ایندے نال آہدن دریا وہندا، دریائے ہاکڑا۔ جی ہاں، اے دریا ہے، ݙیکھو نا، اے دریا دا پیٹ ہے۔ جی ہاں۔ سامݨے دریا پئے دوستو، اے تساں ݙیہدے پئے ہوسو، اے واقعی اس دریا دا تل ہے، دریائے ہاکڑا۔ تے اے میرے خیال ہے 9 کلومیٹر دی دوری تے ہے رحیم یار خان۔ جی یار، اے رحیم یار خان تھوڑا بڑے، پہلے نوشہرہ ہا۔ نوشہرہ ہا؟ جی ہاں، اے پہلے شہر اے ہا۔ ہاں۔ ولا جمل اے اتھوں ختم تھیا۔ جی ہاں۔ ولا او نوشہرہ معنی نو دکاناں اوندے وچ۔ اچھا، نو دکاناں صرف؟ نو دکاناں۔ نو دکاناں ہن تے نو شہر ایں سانگوں سݙیندا ہا جو بے اتھاں کر نو دکاناں ہن صرف۔ جی ہاں۔ اے ولا مکمل طور تے ہک شہر ڳنڈھیج ڳیا۔ شہر ڳنڈھیج ڳیا۔ رحیم یار خان۔ ولا اے ہے بستی کمبھاریں دی۔ اچھا۔ اے جیڑھے برتن بݨیندے نا۔ جی ہاں، جی ہاں۔ تے انہاں دا شہر ہا۔ اچھا۔ اتھاں مندر بت ہا ایں جگہ تے۔ اچھا، ایندے اندر بت ہن؟ بت ہا، او کہندن بھئی منا جی میکوں اولاد نہیں تھیندی نا، او اتھاں تے ہم بستر تھیوے۔ او اتھے۔ تے ولا اتنی جہلیت تھئی جو اپݨے او مسلمان کمبھار بھی شامل تھی ڳیا۔ اچھا۔ او کہندن منا جی میں عمل نہیں تھیندا، اتھاں آوے۔ پچھے پتہ چلا بھر چونڈی والے پیر ریرکی والے، سئیں حافظ محمد صدیق قادری۔ جی ہاں۔ ولا او اتھاں آئے۔ او ماشاءاللہ ولا بت تروڑ تے مسجد تعمیر کیتی نے۔ ولا آپ سئیں ہوندے نے اتھاں بھر چونڈی والے، سالانہ عرس ہوندے اتھاں۔ جے نواں سال کردے نا، جی، جی۔ جمادی الثانی دے وچ اتھاں وݙی محفل ہوندی ہے۔ ماشاءاللہ ہݨ بھی کر ڳئے جمادی الثانی دے وچ اتھے ݙاچی کٹھیاں نے اتھاں۔ اچھا، ماشاءاللہ۔ اٹھ کیتا نے۔ اچھا۔ میں امام ہاں، میرے کوں تقریباً 6 سال تھی ڳئے۔ 6 سال تھی ڳئے امامت کریندے ہوئے، مسلمان ٻال پڑھدے نے۔ جی ہاں۔ قرآن مجید۔ بالکل، جگہ بھی انہاں بݨا کے ݙتی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں اتھیں کہ 6 سال توں جی امامت کریندے پیو، ٻال بھی پڑھیندو۔ جی۔ ساکوں تھوڑی جی غلط تھوڑی جی انفارمیشن ملی ہے جو بے مندر، ولا اساں آکھے تحقیقات کروں پوری مکمل۔ تے ول واقعی اتھاں کر مندر ہا، جیئں استاد ہوݨی ݙسے نے۔ جتھاں تساں ڳیو نا، جی ہاں۔ اوں کوں لوک بݨی کھڑے پتن منارہ۔ پتن منارہ، ہاں۔ آئی سمجھ؟ جی ہاں۔ اصل اوندی ہسٹری جیڑھی ہے، او مومل سمل دی ماڑی ہے۔ مومل؟ مومل تے سمل۔ سمل دی ماڑی۔ ماڑی ہے۔ اصل ایندا جگہ ہے جیسلمیر، انڈیا دے وچ۔ انڈیا دے وچ۔ آئی سمجھ؟ او ہک، او بھی جیئں کہ جے بادشاہ ہک سومرا بادشاہ۔ سومرا بادشاہ۔ آئی سمجھ؟ او جݙوں دیری ہن، مومل تے سمل۔ او جیڑھے اتھوں جھولا جھولدے ہن۔ آئی سمجھ؟ ہیندے وچ؟ ہیندے جھولا جھولدے ہن۔ اچھا۔ ولا اپݨا پتن منارہ مسجد ہے۔ پتن دا معنی اے جو دریا دے وچ کشتیاں کھڑدیاں۔ کشتیاں کھڑدیاں۔ اڈا ہووے۔ جی ہاں۔ آئی سمجھ؟ ولا سئیں جمل اتھوں آ تے دریا بھی ختم کیتا، بت تروڑیاں۔ ولا او مسجد دا ناں رکھیا۔ مسجد دا ناں۔ پتن منارہ بھائی۔ پتن منارہ مسجد۔ ہاں، ٹائم گزرے، صدی گزرے، لوکاں کوں پتہ چلے، پتن دا معنی تے دریا بھی چلدا۔ جی ہاں، جی ہاں۔ ولا اے نال والے لوک جیڑھے مسجد کوں پچھتے کیتے ہن۔ اڳی تے او کیتے ہن۔ میں کہسوں اے مسجد کوئی کونا ویسے۔ ٹھیک۔ اوݙے جیڑھے لوک ویسن، پتن منارہ ہلے سو تے لوک اوݙے ویسن۔ جی ہاں، جی ہاں۔ تھیندا بھی ایویں پئے۔ جی ہاں، جی ہاں۔ او واقعی او جیئں ݙسیندے پئن، او ہک ہنے دی او کھیݙݨ دی جا، کھیݙݨ دی جا وی ہئی تے ہنے دی عبادت گاہ، عبادت گاہ وی ہئی، ہندویں دی۔ جی ہاں، جی۔ چلو، ݙیکھو، ہر کوئی اللہ کوں جواب ݙیوݨے۔ اے تاں بس ہر کوئی جتھاں کوئی کوں اللہ سئیں رکھی کھڑے، او اپݨی جا تے قائم ہے۔ اے اندرونی مناظر ہن مسجد پاک دے۔ تے اے کم وی تھیندا پئے۔ اتھاں پہلے آہدن جو بے بت ہوندے ہن، اتھاں او بتیں دی عبادت کریندے ہن۔ تے ہاں، آپ سئیں ہوݨی او ݙسے نے، او شریف والے او کرویندے پئے۔ بقایا دوستو، میکوں، جی، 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 بقایا دوستو، میکوں ݙیسو اجازت۔ میݙے پیج وکھرا ولاگر تے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں، یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو تے پیج کوں فالو کریسو تے ویڈیو کوں شیئر کریسو۔ اللہ حافظ۔